الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله، صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. علي جي اولاد کي جني ڀايو گهٽ، علي جي اولاد کي جني ڀايو گهٽ، پاڙون تنهن پليت جون تون پروردگار پٽ. خفو ۽ خفت لهندس ڪين، لطيف چئي. تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا، تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا، محبوب تون هي عين نور، تيرا سڀ گهرانا نور ڪا. قضيو ڪربلا جو نسورو ئي ناز، ڪي رند پروڻن راز، قضيو ڪربلا جو. محبت سان پڙهو، صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. جنهن کي به منهنجي محبوب تي صلاة شريف جو نذرانو اچي ٿو ته بلند آواز سان، ڪوئي لب خاموش نه هجي، پڙهو، صلي الله عليڪ يا. وسلم عليڪ يا حبيب الله. پڙهو، لا اله الا الله، لا اله الا الله، لا اله. لا اله الا الله، لا اله الا الله، لا اله. لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. برادران اسلام، واجب الاحترام ۽ اوهان پياري جماعت کي السلام عليڪم ورحمة الله وبرڪاته. جيئن ته مون عاجز بيڪار گنهگار اوهان سڄڻن جي آڏو هڪ ننڍڙي قرآن ڪريم جي آيت سڳوري پيش ڪئي اٿم. دعا ڪيو الله تبارڪ و تعالي ان جي مٿان حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ اوهان محبوب جي عاشقن کي اها آيت ٻڌي ڪري الله تعالي ان جي مٿان عمل رکڻ جي توفيق عطا فرمائي. مان بيحد شڪر گذار آهيان اسان جي اکين جا ٺار مٺڙا مان وارا حافظ سڪندر علي قادري صاحب جن جا جنهن مون جهڙي بيڪار کي گهرائي ڪري اوهان دستگير جي غلامن جي زيارت ڪرائي آ چئو سبحان الله. الحمدلله ۽ جيڪي سائين وارن سان هن پروگرام ۾ ياد امام حسين ۾ جيڪو به روپيو روپيو داڻو داڻو خرچ ڪيو آ شال الله تعالي انهن جي رزق ۾ روزي ۾ عزت ۾ برڪت عطا فرمائي الله تعالي انهن جي گهرڙن ٻچن کي شاد و آباد فرمائي. پيارا دوستو! اڄ هن شهر نوابشاهه ۾ منهنجي محبوب مصطفيٰ جي ٻچڙن جي ياد ملهائي پئي وڃي. پيارا دوستو ڪيل شخص هن ٽائيم هوٽلن جا سينگار بڻيل هوندا، هوٽلن تي ويٺا هوندا. ڪي شخص پيارا دوستو پنهنجي گهرن ۾ آرامين ۾ هوندا. ڪي پنهنجي زمينن ۾ رڌل هوندا، ڪي پنهنجي ڪاروبار ۾ ڦاٿل هوندا، پر خوش نصيب تون اسان آهيون جو اڄوڪي رات محبوب مصطفيٰ جي ٻچڙن جي ياد ۾ ملهايون ٿا چئو سبحان الله ڏاڍيان چئو سبحان الله الله اڪبر. دستگير ڇو ته پيارا دوستو هي محبوب مصطفيٰ جي ٻچڙن جو واقعو ڪوئي عام واقعو ناهي ڪو هي ڪا ائين فلم سي ڊي هلي وئي دنيا وارن ڏٺي واقعو ختم ٿيو هليا ويا نه هي اهو ڪو واقعو ناهي ڪي اڄ ڪلهه دنيا وارا ڀري ڪري هلائن ٿا ٽي وين ۾ ڏسي ڪري وري هليا ويا بس هي اهي محبوب مصطفيٰ جي ٻچڙن جو واقعو آ جو محبوب جي عاشقن کان ته وسرڻ جهڙو ئي ناهي. ڇو ته محبوب مصطفيٰ جي ٻچڙن جي حقيقي شهادت جو منظر آ، حقيقي شهادت آ. پوء پيارا دوستو جيڪي ياد حسين ۾ ويهندا آهن، غم حسين ۾ هوندا آهن ته انهن جو شفادار به حسين بڻجي پوندو آ. چئو سبحان الله. آيت ڪريمه جو ترجمو ٻڌندا پوء چند منٽ اوهان سڄڻن جي غلامي ڏئي ڪري پوء اجازت وٺنداسين. ڏاڍيان سبحان الله چئو. پيارا دوستو! الله تعالي پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد ٿو فرمائي، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون. ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمايو جيڪي منهنجي راهه ۾ شهيد ٿي ويا آهن قتل ٿي ويا آهن انهن کي مئل نه چئو منهنجا رب العالمين ڇا چئون انهن کي الله تعالي اها ڳالهه به قرآن ۾ ٿو ارشاد فرمائي بل احياء ولڪن لا تشعرون بلڪه توهان جو شعور ئي توهان کي ڪونهي ڪو، توهان کي انهي ڳالهه جو عقل ئي ڪونهي جو توهان انهي ربي راز کي سمجهي سگهو. اهو ربي راز آ توهان ڪونه سمجهي سگهندؤ. الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمائي، بل احياء ولڪن لا تشعرون بلڪه توهان کي شعور ناهي، توهان کي عقل ناهي جو انهي ربي راز کي سمجهي سگهو. پوء پيارا دوستو! هاڻي رب ٿو فرمائي جيڪي منهنجي راهه ۾ شهيد ٿيا نه قتل ٿيا نه اهي مئل انهن کي نه چئو بل احياء بلڪه اهي زنده آهن پر توهان کي عقل ۽ شعور ڪونهي جو انهي ربي راز کي سمجهي سگهو. پيارا دوستو! شهيد جيڪو ٿيندو آ پيارا دوستو اهو رب ڪريم کي عرض ڪندو آ منهنجا مولائي ڪريم وري مون کي دنيا تي موڪل. الله تعاليٰ وري ان کان پڇا ڪندو، ڇا جي ڪري ڀلا جنت ۾ مزو ڪونهي؟ جنت جي طعامن ۾ مزو ڪونهي؟ جنت جي عيش و آرامن ۾ مزو ڪونهي ڇا؟ پيارا دوستو! شهيد عرض ٿو ڪري، منهنجا مولاء ڪريم! واقعي تنهنجي جنت ۾ به مزو آ، تنهنجي هن جنت جي باغيچن ۾ به مزو آ، تنهنجي جنت جي طعامن ۾ به مزو آ، پر مولاء ڪريم! جيڪو شهادت ۾ مزو آ، ڇو ته شهادت ۾ تنهنجو رب جو ديدار ٿيندو آهي. ڏاڍا ڏاڍا جو سبحان الله. او مولاء ڪريم! شهادت ۾ تون رب العالمين جو ديدار ٿيندو آ، جنت ۾ ته جنت جو ديدار آ، پر شهادت ۾ منهنجا رب تون رب جو ديدار ٿيندو آهي. ڏاڍيان چيو سبحان الله. ادا ايڪو وارا ٿورو ايڪو کي ڊبلنگ ڏجانس ته مهرباني ٿورو آواز کي به صاف ۽ ڊبلنگ رکيس مهرباني ٿيندي. ڏاڍيان چيو سبحان الله. اڃا زور سان سبحان الله. پيارا دوست تون اسان جي محبوب مصطفيٰ جا ٻچڙا اهي عظيم ٻچڙا پيارا دوست امام حسن مير حسين سرڪار هڪڙي ڏينهن مديني واري سائين کي انگل ٿا ڪرن او محبوب دنيا وارن کي ته اٺ آهن اسان کي ته اٺ ڪونهي ڪو او نانا اسان جو انگل توکي مڃڻو پوندو اسان کي به مهرباني ڪري اٺ وٺي ڏي. پيارا دوستو مديني جو تاجدار ٿو فرمائي، او ٻچڙو دنيا وارن جا ته واقعي اٺ آهن، پر توهان کي اڄ اهڙو ٿو اٺ ڏيان جو دنيا وارا ياد ڪندا، دنيا وارا ڏسندا رهندا، او محبوب ڪهڙو نانا اٺ آ. مديني جو تاجدار ويهي رهيو آ. سڄي ڪلهي تي امام حسن کي کنيو آ، کٻي ڪلهي تي امام حسين کي کنيو آ، پنهنجا اڌ زلف مبارڪ امام حسن کي ڏنا، اڌ زلف مبارڪ امام حسين کي ڏنا، او ٻچڙؤ هاڻي هي توهان جو اٺ آ. پيارا دوستو! محبوب ڪلهڙن تي کڻي جڏهن ٻچڙن کي روانو ڪيو آ ته قربان وڃان حسن مير حسين جي شان تان، عرض ٿا ڪرن، او نانا! دنيا وارن جي اٺ، انهن جا جيڪي اٺن، اهي ته لوڏا کائيندا ٿا هلن، اوهان ته چپ ڪيون خاموش ٿيندا ٿا هلو. مديني وارو سائين پنهنجي ٻچڙن کي پيارا دوستو ڪلهڙن تي کڻي، ان کي راضي ڪرڻ جي لاء پيارا دوستو! محبوب لڏندا هلن ٿا، ٻچڙن کي لوڏائيندا ٿا هلن. پيارا دوستو! اصحابي سڳورا سامهون بيٺا آهن. اصحابي ٿا عرض ڪرن، واه محبوب واه! واه جي ته سواري آ، او محبوب واه جي سواري آ. مديني وارو سائين ٿو فرمائي، واه جي سواري ته آهي، پر واه جو سوار به سوار آهي نه. ڏاڍا ڏاڍا چئو سبحان الله. واه جي سواري ته آهي، پر واه جا سوار به آهن. ڏاڍا چئو سبحان الله. اڃا دل کي ٺاري چئو سبحان الله. سواري ته سواري ته پاڻ سواري ته اعليٰ آهي پر جيڪي سوار آهن اهي به اعليٰ آهن ڇو ته جڏهن محبوب مصطفيٰ مديني جو تاجدار مسجد نبوي ۾ پيارا دوستو نماز پڙهي رهيا آهن پيارا دوست جڏهن پاڻ سجدي ۾ جو ويا ته امام حسين پاڪ سرڪار صفن کي چيريندي چيريندي مصطفيٰ جي پٺي مبارڪ تي سجدو ڏنو. ڏاڍا سبحان الله پيارا دوستو مصطفيٰ جي پٺي مبارڪ تي امام حسين جو سجدو ڏيڻ ٿيو الله تعالي فرمايو او جبرائيل جي منهنجا مولاء ڪريم وڃ منهنجي مصطفيٰ کي وڃي اهو چو او سهڻا محبوب جيسيتائين حسين سر سجدي مان نه کڻي تيسيتائين مصطفيٰ تون به سر سجدي مان نه کڻجان. پيارا دوستو هڪ مرتبه سبحان ربي الاعليٰ مصطفيٰ پڙهيو ٻيو مرتبه سبحان ربي الاعليٰ محبوب پڙهيو تان تي 70 مرتبه سبحان ربي الاعليٰ مصطفيٰ پڙهي آ تو پيارا دوستو امام حسين پاڪ پٺي مبارڪ تي سجدو ڏيون پيا نه تان تي پيارا دوستو بادشاهي خيالن پيارا دوستو پاڻ مصطفيٰ جي پٺي مبارڪ تان لهي ڪري وري صفن کي چيريندي گهر روانا ٿي ويا. پيارا دوستو محبوب پيارا دوستو نماز پوري ڪرڻ فرمائي. مصطفيٰ نماز پوري ڪئي. امام حسين پاڪ گهر ۾ آيا. پيارا دوستو اما سچي خاتون کي اها خبر پئي آ. پيارا دوستو حضرت حسين پاڪ کي گهرائي ڪري اما سائڻ ٿي فرمائي او ٻچڙا! منهنجي بابي کي. ايڏي تڪليف ڇو ڏني آ؟ تون منهنجي بابي کي ڇا جي ڪري ايڏي تڪليف ڏني جو منهنجو بابو 72 مرتبه سبحان ربي الاعليٰ پڙهي آ. پيارا دوستو امام حسين پاڪ ننڍڙا آهن پيارا دوستو امڙ کي عرض ٿا ڪن او اما جي محبوب 72 مرتبه سبحان ربي الاعليٰ پڙهي آ ته مان حسين به ناني جو قرض لاهيندس. مان حسين ڪربلا جي ميدان ۾ ناني the ناني جي دين جي خاطر مان حسين 72 پنهنجا تن قربان ڪري ناني جو دين بچائيندس. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله. اڃا دل کي ٺاري چئو سبحان الله. چئو لا اله الا الله لا اله. لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. پيارا دوستو هڪڙي عشق جي ڳالهه ياد اچي وئي آهي توهان کي ٻڌايان ڏاڍيان سبحان الله. امام عالي مقام امام حسين پاڪ سرڪار جو هڪڙو پتنگ پروانو هجي مريد هجي. ان چيو ته سهڻا مرشد حسين، او سهڻا حسين، جي مريد ڇا ڳالهه آ، اڄ ديدار ۾ بيٺو آهين يڪو، ڪافي ٽيم توکي ٿي ويو آ دروازي تي بيٺو آهيان، او حسين، توکي نه ڏسندو آهيان ته دل کي قرار ئي ڪونه ايندو آ. توکي نه ڏسندو آهيان ته دل کي قرار ئي ڪونه ايندو آ، او سهڻا حسين، ان جي ڪري تنهنجي انتظار ۾ بيٺو هوندو آهيان ته سهڻي حسين جو ديدار ٿئي ته دل ٺري پوي. او سهڻا تنهنجي ديدار ۾ هوندو آهيان. ها مريد ها سائين تنهنجي ديدار ۾ اوهان جو ديدار ٿيندو آ دل ٺرندي آ. پيارا دوست امام حسين پاڪ سرڪار پيارا دوست ان مريد کي چوڻ لڳا او مريد اگر تون وفادار آهين ته پوء اسان محبوب مصطفيٰ جا ٻچڙا به بي وفا ناهيون اسان به محبوب جا ٻچڙا وفادار آهيون. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله. چئو لا اله الا الله لا اله. ادا جيڪي دوست پوئتي ويٺا آهن اهي ٿورڙو اڳتي ايندا ته مهرباني ٿيندي احسان ٿيندو اوهان جي زيارت اڳتي ڪنداسين دعا ٿيندي ٿورڙو احسان ڪري ويجهو ايندا ته وڏي مهرباني چئو لا اله الا الله لا اله. پوين کي به گذارش آهي ٿورو اڳتي ايندا ته مهرباني ٿيندي. الا الله لا اله. مان ڏسان ٿو ته سڄي پاسي وارا سبحان الله به گهڻي ٿا ڪرن، کٻي پاسي وارا ڪجهه گهٽ ٿا ڪرن، پوء الائي سي لڳو آ الائي جنهن کي سي لڳو آ ڀلا اهو سبحان الله چئي. خبر پئي ته سيء به ڪجهه دوستن کي لڳو. ڀلا جنهن کي سيء ڪونه لڳو آ هٿ مٿي ڪري سبحان الله ڏاڍا جو سبحان الله. پيارا دوستو امام حسين پاڪ جو عاشق آ پتنگ پروانو آ عرض ٿو ڪري سهڻا حسين مرشد حسين جي مريد ڇا ڳالهه آ او سهڻا مان ته شام قافلي تان وڃان ٿو شام ملڪ تي وڃان ٿو قافلي سان مان ته پنهنجي ڪاروبار جي خيال سان وڃان ٿو پر او سهڻا حسين حياتي تي ته ڪو ڀروسو ڪونهي ڪو. مان جو ڪاٿي فوت ٿي وڃان ته پوء ڪيئن ٿيندو؟ او سهڻا مان فوت ٿي وڃان پوء ڪيئن توهان جو ديدار ڪيان؟ امام حسين پاڪ ٿو فرمائي، او مريد جي تون وفادار آهين ته اسان مصطفيٰ جا ٻچڙا به وفادار آهيون، اسان بي وفا ڪونهيون، جاٿي تون فوت ٿيندين مان حسين توکي اتي به ديدار ڪرائيندس. هائو سائين، پيارا دوستو گهر ويو آ، سڄي رات وري سوچيائين، يار مرشد ته آهي، مان ته ڪاٿي فوت ٿي وڃان، مرشد ته چيو آ توکي ديدار ڪرائيندس، پر الله سائين مرشد کي خضري حياتي ڏي، اگر مرشد حسين هن دعا جهان مان لاڏاڻو ڪري وڃي ته پوء ان جو ديدار ڪيئن ڪنداسين؟ پيارا دوست سوچيندي سوچيندي صبح ٿي آ، وري امام حسين پاڪ جي دربار ۾ آيو آ، خدمت ۾ اچي بيٺو آ، پيارا دوستو ديدار ۾ اچي بيٺو آ، امام عالي مقام امام. حسين پاڪ فرمائڻ لڳا، او مريد! ڇا ڳالهه آ وري آيو آن، تون ته چوين پيو شام ويندس. ها سهڻا ان جي ڪري حاضر ٿيو آهيان، جي اوهان کي مان عرض ڪيو، اوهان چيو تون فوت ٿي وڃين ته مان پنهنجو ديدار توکي ڪرائيندس. او سهڻا! الله سائين اوهان کي ته خضري حياتي ڏي. الله سائين اوهان کي اڃا خضري حياتي ڏي، پر سهڻا حسين جي اوهان هن دنيا مان لاڏاڻو ڪري وڃو ته پوء منهنجو ڪير هن جهان ۾ ٿيندو، مون کي ڪير ديدار ڪرائيندو، مون کي ڪير زيارتون نصيب ڪرائيندو. او سهڻا حسين ڪنهن جي زيارت ڪندس مان، مان ڪنهن جي آسري هتي رهندس. امام عالي مقام قربان وڃان امام حسين پاڪ جي شان تان، الله جي ذات جو قسم آ امام حسين پاڪ فرمائڻ لڳا، او مريد گهٻرا نه مان مصطفيٰ جو ٻچڙو آهيان، مان بي وفا ناهيان، تون مريد وفادار آن ته مان حسين به وفادار آهيان. ڏاڍيان جو سبحان الله. تون مريد وفادار آن ته مان حسين به وفادار آهيان. پيارا دوستو اها ڳالهه جڏهن ڪري ڪري امام حسين سرڪار فرمائڻ لڳا، او مريد اگر مان هن جهان مان لاڏاڻو ڪري وڃان ته الله جي ذات جو قسم آ هي منهنجا لفظ پنهنجي دل ۾ سمائي ڇڏجان جڏهن مان هن جهان مان فوت ٿي وڃان هن جهان مان لاڏاڻو ڪري وڃان ته منهنجي مزار تي اچجان الله جي ذات جو قسم آ مان حسين مزار کان نڪري ڪري ڀاڪر پائي توسان ملندس. ڏاڍا سبحان الله مان حسين توسان ڀاڪر پائي ملندس مريد گهٻرائي ڇڏ اگر تون وفادار آن ته مان حسين بي وفا ناهيان. ڏاڍا جو سبحان الله مريد قافلي ڏانهن شام ملڪ تي. شام ملڪ تي هليو ويو امام حسين پاڪ سرڪار پيارا دوستو ڪربلا ڏي روانا ٿيا ڏاڍيان سبحان الله ڇو ته امام حسين پاڪ سرڪار جڏهن ننڍڙا هيا نه پيارا دوستو جڏهن هن جهان ۾ آمد ٿي محبوب مصطفيٰ هنج تي کڻي محبوب سهڻي حسين کي کڻي ڪري چمڙيون به ڏئي پيو وري سيني سان به لڳائي او حسين پيارو ٻچو آ منهنجو محبوب پيارا دوستو مٺڙيون به ڏئي پيو سيني سان به لڳائي پيو محبوب ڪريم امام حسين سرڪار کي پيار به ڏين پيا محبت به ڏين پيا پيارا دوستو ته الله تعالي فرمايو جبرائيل وڃ منهنجي محبوب کي مبارڪ ڏئي آ نواسو حسين جو. ڏاڍيان ڏاڍيان سبحان الله نواسي حسين جي مبارڪ ڏئي آ الله جي ذات جو قسم آ جبرائيل امين جڏهن اچي پيو مبارڪ ڏيڻ ڏاڍيان سبحان الله جو اتي معراج جو قصو هڪڙو ياد اچي ويا ڏاڍيان سبحان الله چيندي ته پويان به هٿ مٿي ڪري سبحان الله اڃا مست ٿي ڪري چيو سبحان الله. پوء پيارا دوستو! محبوب جڏهن معراج تي ويا، پوء الله تعاليٰ فرمايو سڀن ملائڪن کي ته ملائڪو! ملائڪو! جي يا رب العالمين! جي سهڻا! جي سهڻا مالڪ خالق قادر ڪريم! جي چئون. الله تعاليٰ فرمايو منهنجي عبادت ڇڏيو، منهنجي رياضت ڇڏيو، هاڻي منهنجي نماز نه پڙهو، منهنجي عبادت نه ڪيو، هاڻي منهنجو مصطفيٰ اچي ٿو، سڀ ان جي اطاعت ڪيو. سڀ ان جو ادب ڪيو، سڀ ان جو استقبال ڪيو، محبوب جو استقبال ڪيو، الله جي ذات جو قسم آ سڀ استقبال ۾ بيٺا آهن، ملائڪن نمازون ڇڏي ڏنيون، عبادتون ڇڏي ڏنيون، رياضتون ڇڏي ڏنيون، نفل ڇڏي ڏنا، مصطفيٰ جي استقبال جي لاء بيٺا آهن. ڏاڍا سبحان الله. پيارا دوستو ملائڪ انتظار ۾ بيٺا آهن، ملائڪ انتظار ۾ آهن، تان تي هڪڙو فرشتو آ، ان دل ۾ اهو ارادو ڪيو ته محبوب بيت الله کان بيت المقدس ايندا، بيت المقدس کان عرش عظيم تي ايندا، رب ڪريم جي ديدار جي لاء ويندا، تيسين تائين ٻه رڪعتون نفل مان پڙهي وٺان، نماز پڙهي وٺان، الله جي عبادت ڪري وٺان، پيارا دوستو نماز ۾ بيٺو آ، منهنجو محبوب بيت بيت الله کان بيت المقدس آيا، بيت المقدس کان رب جي ديدار جي لاء، پيارا دوست رب جو ديدار ڪري واپس هليا ويا، محبوب واپس جڏهن موٽي آيا، هاڻي رب پاڪ ٿو پڇا ڪري ملائڪو ڏيو خبر منهنجي مصطفيٰ جو استقبال توهان ڪيئن ڪيو؟ ڪنهن چيو ته سائين سهڻي صورت ۾ رسول الله جو ديدار ڪيوسين. ڪنهن چيو سائين مصطفيٰ جو ديدار ڪيوسين، ادب ۾ بيٺا هياسين، ٻانهون ٻڌيون بيٺا هياسين، ڳچيء ۾ ڳارا ڪيون بيٺا هياسين، تنهنجي محبوب حبيب جو ديدار ڪندا رهياسين. الله اڪبر الله اڪبر رب العالمين سڀن کان پڇندي پڇندي جڏهن ان پيارا دوستو ملائڪ جو وارو آيو آ، الله تعالي ٿو فرمائي ملائڪ ڏي خبر تون منهنجي مصطفيٰ جو استقبال ڪيئن ڪيو؟ ان عرض ڪيو، منهنجا مولاء ڪريم! مان ته تنهنجي محبوب جو استقبال ڪونه ڪري سگهيس، مان ته ديدار نه ڪري سگهيم، مان ته تنهنجي عبادت ۾ بيٺو هيس. سبحان الله! ڏاڍيان سبحان الله! هاڻي ڇا ۾ بيٺو هيس؟ عبادت ۾. تنهنجي لاء تنهنجي نماز به پڙهان، نفل به پڙهان، تنهنجي عبادت ۾. الله تعالي فرمايو، خبردار! جڏهن توهان کي مان رب العالمين آرڊر ڏنو، حڪم ڏنو ته منهنجي عبادت ڇڏي ڏيو ۽ منهنجي نماز، منهنجي رياضت، منهنجي عبادت ڇڏي ڏيو، هاڻي منهنجو مصطفيٰ اچي ٿو، توهان سڀئي مصطفيٰ جي استقبال جي لاء بيهي رهو. وري تون منهنجي نماز جي لاء، ها منهنجا مولا تنهنجي عبادت جي لاء. الله تعالي فرمايو منهنجي مصطفيٰ جو استقبال نه ڪيو اٿئي، ملائڪو! جي سڻا رب العالمين، هاڻ هن جا پر ساڙيو، هن جا پر ساڙي ڪري ڪوه قاف جبل جي پاسي اونڌو ته دنيا وارن کي خبر پئي ۽ ملائڪن کي خبر پئي ته مصطفيٰ جو استقبال هن ڪونه ڪيو آهي ته رب پاڪ هن کي اها سزا ڏني. هڻين جا پر ساڙيا وڃن. پر ساڙيا ويا، اونڌو لٽڪايون ٿا وڃن. پيارا دوستو ڪوه قاف جبل جي پاسي اڇليو. هيئن جو اڇلايو، رڙيون ٿو ڪري، چيخون ٿو ڪري، دانهون ٿو ڪري. پر رب ڏمريل آ، ڪير ڇڏائي؟ ڪو ته ڇڏائڻ وارو آهي ئي ڪونه. ڪير ڇڏائي؟ رب رسي ته ڪير پرچائي ڏي؟ پيارا دوستو، تان تي. جڏهن امام حسين پاڪ سرڪار جي ولادت ٿي چئو سبحان الله. رب پاڪ فرمائي جبرائيل وڃ منهنجي مصطفيٰ کي مبارڪ ڏئي آ، نواسي حسين جي مبارڪ ڏئي اچيس ۽ ڪربلا جي مٽي به ڏئي اچيس ۽ ٻڌائيس منهنجي محبوب کي وڃي چئو ته رب العالمين هي توکي مٽي به ڏني آ، توکي نواسي حسين جي مبارڪ به ڏئي ٿو. الله جي ذات جو قسم آ جڏهن حضرت جبرائيل امين ڪوه قاف جبل جي پاسي کان جو ڪراس ڪري پيو ته رڙين ۽ چيخن جو آواز آيو. رڙين چيخن جو آواز آيو، حضرت جبرائيل بيهي رهيو. هيڏي ڏٺائين، هيڏي ڏٺائين، هيٺ جو نظر ڪيائين ته هي ته ملائڪ اونڌو لٽڪيو پيو آ. سڌو ڪيو، سڌو جو ڪيائين ته چي ڏي خبر، توکي ته هيڏو مرتبو مليل هو، اعليٰ مرتبي وارو هئين، ڇا جي ڪري رب پاڪ ڏمرجي پيو ٿي، ڇو؟ جبرائيل، بس محبوب جو ادب نه ڪري سگهيس، محبوب جي اطاعت نه ڪري سگهيس، انهي جي ڪري رب ڏمرجي پيو آ، هاڻي ڪيئن معافي وٺان رب کان، هاڻي رب کي راضي ڪيئن ڪيان؟ ڀلا جبرائيل، ڏي خبر ڪاڏي ٿو وڃين؟ تون ڪاڏي ٿو وڃين؟ اتي آهستي سبحان الله، ارمان آ، آهستي سبحان الله، هٿ مٿي ڪري سبحان الله چئو. جبرائيل تون ڪاڏي ٿو وڃين؟ ملائڪ پڇين ٿو ته ٻڌايائين ٿو، اڄ محبوب مصطفيٰ کي نواسو حسين ڄايو آ. رب فرمايو جبرائيل وڃ مصطفيٰ کي نواسي حسين جي مبارڪ ڏئي آ، هاڻي مبارڪ کنيون ٿو وڃ. پوء انهن جي ڳچي ۾ ڳارو ڪيو. جبرائيل، ان جي رب موڪليو اٿئي نه، ان رب جو واسطو اٿئي، منهنجو هڪڙو نياپو آ، اهو نياپو کڻي وڃ. ڪهڙو نياپو؟ جميل قادري ڏاڍيان سبحان الله چئجان. ڪهڙو نياپو؟ وڃي محبوب کي وڃي اهو عرض ڪجان ته محبوب تنهنجو استقبال ڪونه ڪري سگهيو هيس. تنهنجي ديدار ڪونه ڪري سگهيس، تنهنجي ديدار ۾ ڪونه ويهي سگهيس، تنهنجو ديدار نه ڪيو آ، هاڻي ان پنهنجي نواسي حسين جو واسطو اٿئي، نواسي جو صدقو اٿئي، رب جي درٻار مان مون کي معافي وٺي ڏي، معافي وٺي ڏي. جبرائيل امين چيو، ٺيڪ آ. جبرائيل مصطفيٰ جي درٻار ۾ حاضر ٿيو آ، منهنجا محبوب، رب پاڪ اوهان ڏي مبارڪ موڪلي آ، نواسي حسين جي مبارڪ اٿم. محبوب فرمايو، خير مبارڪ. محبوب دلبر حبيب مديني وارا سائين حضرت پيارا دوستو امام حسين پاڪ کي هٿڙ تي هڻي کيڏارندا پيا، چمڙيون ٿا ڏين، مٺڙيون ٿا ڏين. پيارا دوستو حضرت جبرائيل امين عرض ڪيو، منهنجا محبوب، هاڻي رب پاڪ اوهان ڏي مبارڪ به موڪلي آ ۽ رب پاڪ هي ڪربلا جي مٽي به موڪلي آ ته وڃ محبوب کي ڏي، تنهنجو نواسو حسين جڏهن وڏو ٿيندو نه پوء ڪربلا جي ميدان تي حق جو، پيارا دوستو، حق تي شهادت جو جام پيئندو، پوء حق تي وڃي قربان ٿيندو ۽ هي مٽي محبوب کي ڏي، مٽي مٽي نه رهي، مٽي رت بڻجي وڃي ته پوء سمجهجان ته سهڻو حسين ڪربلا ۾ شهيد ٿيو. ڏاڍيان سبحان الله چئو. پيارا دوستو محبوب وري. مديني وارا سائين مسڪرائن پيا، مسڪرائيندي مسڪرائيندي جڏهن اها ڳالهه جو خبر پئي ته محبوب جي اکين مان لڙڪ اچي ويا، پاڻ روئڻ لڳا. گهر وارا آيا، محبوب ڇا جي لاء ٿا رو، ڇا جي لاء ٿا رو؟ ته پاڻ فرمائڻ لڳا ته هي منهنجو ٻچو سهڻو حسين، جيڪو منهنجي دل جو ٽڪرو آ، جگر جو ٽڪرو آ، اهو سهڻو حسين جڏهن وڏو ٿيندو، رب پاڪ ڪربلا جي مٽي به موڪلي آ. رب پاڪ فرمائي ٿو جڏهن سهڻو حسين وڏو ٿيندو ته محبوب تنهنجي دين جي خاطر ڪربلا جي ميدان ۾ حق تي شهادت ماڻيندو. پوء مديني واري سائين اها مٽي پاڪ کڻي ڪري پنهنجي پياري گهر واري اما ام سلمه کي ڏني. پيارا دوستو تون اسان جي مومن تون اسان مومنن جي ته امڙ آ. پيارا دوستو اما بي بي ام سلمه کي ڏني ته او ام سلمه اسان نه هونداسين تون زنده هوندينء ۽ تون جيڪو آ سو جيئري هوندينء. هاڻ هي مٽي تون وٺ، هي مٽي مٽي نه رهي مٽي رت ٿي وڃي ته پوء سمجهجان ته منهنجو سهڻو حسين ڪربلا جي ميدان ۾ حق تي شهادت. ڏاڍا چيو سبحان الله. اڃا زور سان چيو سبحان الله. زنده آباد زنده آباد. ڏاڍا چيو سبحان الله. پوء ڪنهن عاشق هيئن فرمايو، زور سان سبحان الله چئو ته مان عرض ڪيان. چئي ٿو سيد ني ڪربلا ۾ وعدي نڀا ديي هين، سيد ني ڪربلا ۾ وعدي نڀا ديي هين، دين محمدي ڪي گلشن کلا ديي هين، سيد ني ڪربلا ۾ وعدي نڀا ديي هين، سيد ني ڪربلا ۾ وعدي نڀا ديي هين. ڏاڍيان چيو سبحان الله. چد زينب ڪي باغ ۾ جو تو ڦول تي مهڪتي، زينب ڪي باغ ۾ جو تو ڦول تي مهڪتي، زينب ني وو بي دونو نام خدا ديي هين، سيد ني ڪربلا ۾ وعدي نڀا ديي هين، سيد ني ڪربلا ۾ وعدي نڀا ديي هين. ڏاڍا چيو سبحان الله. محبوب جا پروانا هٿ مٿي ڪري چيو سبحان الله. چئي ٿو اڪبر ڪي ايسي پر درد داستان هي، دل پٿرون ڪي والله جس ني هلا ديي هين، سيد ني ڪربلا ۾ وعدي نڀا ديي هين، سيد ني ڪربلا ۾ وعدي نڀا ديي هين. ڏاڍا چئو سبحان الله، اڃا زور سان چئو سبحان الله. پيارا دوست محبوب مصطفيٰ جڏهن اها مٽي پاڪ پنهنجي پياري گهر واري کي ڏنائون، الله جي ذات جو قسم آ منهنجو سهڻو حسين، ڪامل مرشد رهبر حسين، پيارا دوستو ڪربلا جي ميدان ۾ آيا، پيارا دوستو ڪربلا جي ميدان ۾ آيا، اچي ڪري پيارا دوستو محبوب مصطفيٰ جي ٻچڙن جي قرباني جو ٽائيم آيو آ، الله اڪبر الله اڪبر، امان بي بي زينب آئي آ. او سهڻا حسين جي ادي سائڻ جي چوان او سهڻا حسين منهنجا ٻه ٻچڙا آهن اڄ مون کي اجازت ڏي ته تنهنجي قدمن تان قربان ڪيان تنهنجي قدمن تان قربان ڪيان پيارا دوستو ٻئي ٻچڙا آهن پيارا دوستو هڪڙو ڏهن سالن جو آهي ته ٻيو 11 سالن جو آهي هڪڙو جو نالو عون آهي ته ٻئي جو نالو محمد آهي. عون محمد محبوب جا ٻچڙا پيارا دوستو اما بي بي زينب آئي آ او سهڻا حسين اڄ اجازت ڏي ته تنهنجي قدمن تان قربان ڪيان پيارا دوستو امام حسين پاڪ پيارا دوستو فرمان لڳا او ادي سائڻ او بي بي زينب تنهنجا ته ٻچڙا ننڍڙا لال آهن منهنجي ته دل به ڪونه ٿي چوي ته انهن کي قربان ڪيو پيارا دوستو اها پيارا دوستو اما بي بي زينب عرض ٿي ڪري او سهڻا حسين متان محبوب مصطفيٰ جي ٻچڙي متان اما سچي خاتون مديني کان ڏوراپو ڏي ته محبوب مصطفيٰ جو نواسو سهڻو حسين ان پنهنجا ٻچڙا قربان ڪيا او زينب تون پنهنجا ٻچڙا قربان ڪونه ڪيا، تون پنهنجا ٻچا مٺا ڪيا، حسين تان قربان ڪونه ڪيا، حسين جا ته ڀاڻيجا به قربان ٿيا، حسين جا ڀائٽيا به قربان ٿيا، او زينب تون پنهنجا ٻچڙا مٺا ڪيا، ان جي ڪري عرض ٿي ڪيان سهڻا حسين اڄ اجازت ڏي ته پنهنجا ٻچڙا تنهنجي قدمن تان قربان ڪيان. ڏاڍا چئو سبحان الله. پيارا دوستو الله اڪبر اهو منظر آ محبوب مصطفيٰ جي ٻچڙي نواسي سهڻي حسين پاڪ اجازت ڏني آ. پيارا دوستو ٻئي امام حسين پاڪ جي قدمن تي ڪري ڪري عرض ٿا ڪرن او سهڻا حسين اسان تنهنجا ڀاڻيجا آهيون تون ته اسان جو سردار حسين آ. او سهڻا حسين اڄ اهڙي دعا ڪر جو اڄ يزيدن جا ڪنڌ لاهي ڪري انهن کي جهنم ۾ پهچائي ڪري ۽ پوء موٽون او سهڻا حسين اڄ دعا ڪر اهي ڪرتب ڏيکاريو جو اڄ محبوب مصطفيٰ مديني کان به مرحبا چوي. محبوب مديني کان مرحبا چوي، اما سچي خاتون به مديني کان مرحبا چوي ته محبوب مصطفيٰ جو لاڏلو مولا علي مشڪل ڪشا به شاهه نجف کان مرحبا چوي. ڏاڍا چئو سبحان الله. پيارا دوستو عون محمد ٻئي شهزادا قدمن تي هٿ رکي ڪري پيارا دوستو روانا ٿيا. اما بي بي زينب جا جگر جا ٽڪڙا هيا. اما بي بي زينب ٿي عرض ڪري او سهڻا حسين اڄ مون کي اجازت ڏي ته دروازي کان ٻاهر نڪري ڪري پنهنجي ٻچن جو ڪرتب ڏسان، پنهنجي ٻچن کي قربان ٿيندي ڏسان. او بي بي زينب نه نه ائين ڪڏهن به ڪو نه ٿيندو، اسان جي پردي ۾ خلل پئجي ويندو. دنيا وارا چوندا ته اهل بيتن پردو ڪو نه ڪيو ان جي ڪري پردو لازم آ. پيارا دوستو امام حسين اجازت ڪو نه ڏني قربان وڃان اما بي بي زينب جي ٻچڙن جي نالن تان قربان وڃان اما بي بي زينب جي نالي تان پيارا دوستو اما بي بي زينب دري کان پيارا دوستو پردو هٽائي ڪري پيارا دوستو ان تلوارن جا چمڪار جا نظر اچي رهيا آهن. تات پيارا دوستو عون محمد ٻئي شهزادا محبوب مصطفيٰ جا شهزادا عون ٿو عرض ڪري او سهڻا محمد جي سهڻا عون هاڻي تون سڄو پاسو وٺ ته مان کٻو پاسو وٺان پيارا دوستو عون سڄو پاسو وتو محمد کٻو پاسو ورتو آ پيارا دوستو هلندي هلندي 25 يزيدي اڳيون آيا تان تي محبوب جا ٻچڙا حيدر جو خون هيو، الله جي ذات جو قسم آ اهو حيدر جو خون هيو جو يزيدي سامهون آيا. پيارا دوستو حيدر جي ٻچڙن دير ئي نه ڪئي ڪنڌ لاهي ڪري جهنم جي رسيد حوالي. ڏاڍا ڏاڍا سبحان الله جهنم جي حوالي ڪيو تان تي پيارا دوستو. ٻئي شهزادا توهان تي پيارا دوستو بيٺا واپس آيا، سهڻا حسين دعا ڪر. اما بي بي زينب فرمائڻ لڳي، او ٻچڙو واپس نه اچو، هاڻي وري وڃي ڪري سهڻي حسين جي قدمن تان سر قربان ڪيو. سهڻي حسين جي قدمن تان سر قربان ڪرڻ ڪم توهان جو آ، آب ڪوثر جا پيالا پيارڻ ڪم رسول الله جو آهي. ڏاڍا ڏاڍا سبحان الله. تان تي پيارا دوستو ٻچڙا ننڍڙي عمر آ. تان تي پيارا دوستو ڪتاب لکن ٿا ته 40 يزيدن کي جهنم جي حوالي ڪري. تان تي يزيدن جا تير به ڏاڍا ڏکيا ها. پيارا دوستو گهوڙن کي تير لڳا، گهوڙا پيارا دوستو ڪري پيا، انهن جا پير ڪٽجي ويا. تان تي محبوب مصطفيٰ جي ٻچڙن جو جسم تمام نازڪ هو. پيارا دوستو رڳ رڳ ۾ تير آيو آ، رڳ رڳ ۾ زخم ٿيو آ. محبوب مصطفيٰ جا ٻچڙا پيارا دوستو پان تي پيارا دوستو جنگ ڪندي ڪندي انهن تان پيارا دوستو شهيد ٿي ويا. تان تي پيارا دوستو حضرت علي اڪبر سرڪار جو وارو آيو آ. حضرت علي اڪبر سرڪار ٿو عرض ڪري، او سهڻا حسين! هاڻي مون کي به اجازت ڏي ته اڄ تنهنجي قدمن تان پنهنجو سر به قربان ڪيان. ڏاڍيان چئو سبحان الله. امام حسين پاڪ سرڪار فرمائڻ لڳو، او سهڻا علي اڪبر، جي بابا سائين، جي سهڻا حسين. او سهڻا علي اڪبر، تون ته هم صورت رسول الله آهي. مديني جي ماڻهن کي جڏهن مصطفيٰ جي سڪ لڳندي آ، او سهڻا علي اڪبر، ته تنهنجو ديدار ڪندا آهن، تنهنجي ديدار جي لاء مديني کان هلي ڪري ايندا آهن، تنهنجو ديدار ڪندا آهن، دروازن تي بيٺا هوندا آهن، او سهڻا حسين، علي اڪبر کي ٻاهر موڪل ته ديدار ڪري رسول الله جي سڪ لاهي. ڏاڍا ڏاڍا سبحان الله. تان تي پيارا دوست محبوب مصطفيٰ جي ٻچڙي نواسي سهڻي حسين پاڪ فرمايو، او ٻچڙا توکي ڪيئن اجازت ڏيان؟ امام حسين پاڪ کي عرض ٿو ڪري، او بابا متان محبوب مصطفيٰ ڏوراپو ڏي. ته اما حضرت اما بي بي زينب جا ٻچڙا قربان ٿيا، او اڪبر تون پنهنجو پاڻ قربان ڪونه ڪيو. پيارا دوست حضرت علي اڪبر سرڪار به اجازت ٿو وٺي، چئو سبحان الله. اجازت ٿو جڏهن وٺي ته هيئن قدمن تي ڪري ڪري امام حسين سرڪار جي قدمن تي ڪري ڪري پاڻ پيارا دوست روئڻ لڳا. امام حسين پاڪ سرڪار فرمايو، ٻچڙا ڇا موت کان ڊڄين ٿو؟ ڇا مرڻ کان لهرائين ٿو؟ ڇا جي ڪري ٻچڙا روئين ٿو؟ امام حضرت علي اڪبر سرڪار فرمائڻ لڳا، او بابا سائين مان لهرايان ڪونه ٿو ته مان شهيد ٿيندس. او بابا سائين جيڪي ڀيڻ صغريٰ مديني ۾ ڇڏي آياسين، او بابا سائين اها ڏوراپا ڏيندي هوندي ۽ اها چوندي هوندي ته ڀائر ائين به نه ڪندا آهن جو ڀيڻن کي دلاسا ڏئي ڪري چوندا آهن ته واپس اچون ٿا، 6 مهينا گذري ويا آهن واپس ڪونه ٿيا آهيو. او بابا انهي جي ڪري روئان ٿو، باقي جيڪي شهادت جو ان جو ڏک ڪونهي ڪو، شهادت ته مصطفيٰ جي ٻچڙن جي لکين ۾ کاتي ۾ لکيل آ، مصطفيٰ جي ٻچڙن جي پيارا دوستو ورثي ۾ شهادت لکيل آ. بابا سائين شهادت جي ڪري ڪونه ٿو روئان، روئان انهي ڪري ٿو جو پنهنجي ڀيڻ صغريٰ کي جيڪو دلاسو ڏئي آيو هيس ته هاڻي اها راهون نهاريندي هوندي ته علي اڪبر مون کي وٺڻ جي لاء ايندو. او بابا روئان ان جي ڪري ٿو، باقي روئان شهادت جي ڪري ڪونه ٿو. ته پيارا دوستو محبوب مصطفيٰ جي نواسي امام حسين پاڪ سرڪار پاڻ فرمائڻ لڳا، او ٻچڙا هاڻي مان محبوب مصطفيٰ جو نواسو هاڻي توکي حڪم ٿو ڏيان ته تون وڃ محبوب مصطفيٰ ناني رسول الله جي دين تان قربان ٿي. ڏاڍا ڏاڍا چئو سبحان الله. الله جي ذات جو قسم آ ته اهي رسول الله جا ٻچڙا محبوب مصطفيٰ جي دين تان قربان. جڏهن پيارا دوستو حضرت علي اڪبر سرڪار اتي جڏهن ويا محبوب مصطفيٰ جي دين جي خاطر قربان ٿيا. جڏهن امام حسين پاڪ سرڪار جو وارو آيو، هڪڙو حسين آ پيارا دوستو 72 تن قربان ٿيل آهن پيارا دوستو سامهون آهن ٻچڙا ته به پيارا دوستو نماز جو ٽائيم ٿئي ٿو ته نماز ڪونه ٿا ڇڏن نماز به پڙهن ٿا. اڄ ڪوئي ائين نه چوي ته يار اسان جو ابو فوت ٿي ويو آ، اسان جي امڙ فوت ٿي وئي آ، اسان جو ڀاء فوت ٿي ويو آ، نماز ڪيئن پڙهون؟ پر مصطفيٰ جي ٻچڙن اسان کي ٻڌايو آ ته ٻچڙا ڀلي قربان ٿي وڃن، ابو امان قربان ٿي وڃي پر رسول الله جي دين جي نماز ڪونه ڇڏڻي آ. چئو سبحان الله. ڏاڍا ڏاڍا چئو سبحان الله. زنده آباد زنده آباد. تنهنجي ڪري پيارا دوستو امام حسين پاڪ سرڪار پيارا دوستو جڏهن خيمن کان پيارا دوستو اندر آيا، اندر جي در داخل ٿيا ته پاڻ پيارا دوستو اهل بيتن کي صبر جي تلقين ڪيو، صبر جو پيارا دوستو سبق ڏئي ڪري صبر کان موڪلائي جڏهن اڳتي وڌيا ته پيارا دوستو اڃا خيمن کان اندر هيا اڳتي پيارا دوستو وڌيا ته اما بي بي سڪينه ستن سالن جي آ پيارا دوستو اها اما بي بي سڪينه اچي گهوڙ جي پيرن ۾ چنبڙي پئي آ او بابا ڪاڏي ٿو وڃين ڪاڏي ٿو وڃين ٻين سڀن کان ته موڪلايو اٿئي مون کان ته ڪونه ٿو موڪلائين ڇا جي ڪري بابا ڪاڏي ٿو وڃين اسان کي ڪنهن جي آسري ڇڏيون ٿو وڃين پيارا دوستو محبوب مصطفيٰ جي نواسي سهڻي حسين انهن کي به صبر ڏياريو پاڻ فرمايو ته صبر جيڪو آ سو محبوب مصطفيٰ جي ٻچڙن جي رب پاڪ فرمايو ته ان الله مع الصابرين محبوب مصطفيٰ جي ٻچڙي سهڻي حسين پاڪ فرمايو ته صبر ڪرڻ وارن سان رب گڏ آ او ٻچڙي صبر ڪر. پيارا دوستو پاڻ انهن کي دلاسو ڏئي ڪري پاڻ جڏهن يزيدن جي سامهون آيا آهن پاڻ پيارا دوستو دل ڏار انهن جي اڳيان تقرير فرمايو پاڻ فرمايو ته مان محبوب مصطفيٰ جو نواسو آ او يزيدو ڏيو خبر توهان انڌا ٿي ويا آهيو ڇا جو رسول الله جي ٻچڙن کي ڪونه ٿا سڃاڻيو الله جي ذات جو قسم آ اهڙي سهڻي حسين جي تقرير هئي اهڙو جذباتي خطاب هيو پر ان بي دينن جي پيارا دوستو ذهن ۾ انهن جي دلين تي اثر ئي ڪونه ٿيو پوء امام حسين پاڪ سرڪار پيارا دوست جڏهن يزيدن ۾ پهچي آيا تڏهن پيارا دوستو يزيدن ۾ جڏهن آيا ته ڪتاب لکندا جڏهن امام حسين جو امام حسين سرڪار جو يزيدن ۾ اچڻ ٿيو ته جيئن پيارا دوستو ٻڪرين ۾ شينهن اچي ويندو آ ٻڪريون ڀڄڻ لڳنديون ته يزيدي ائين وٺي ڀڄڻ لڳا ته پيارا دوستو ڪتاب لکندا ته ڪيترائي نه پيارا دوستو يزيدن جا پيارا دوستو ڪنڌ لاهي ڪري امام حسين انهن کي جهنم جي حوالي. ڏاڍيان ڏاڍيان چيو سبحان الله پيارا دوستو جهنم جي حوالي ڪيو امام حسين پاڪ سرڪار تان تي ڪيترائي يزيدن جي پيارا دوستو سون جي تعداد ۾ اچن پيا تان تي پيارا دوستو انهن سڀن کي پيارا دوستو جهنم جي رسيد ڏئي ڪري پيارا دوستو وري اڳتي پيا وڌن ته انهن صلاح ڪئي ته هاڻي هي حيدر جو ٻچڙو آ، حيدر جو خون آ ۽ هي ائين سترو جيڪو آ سو نه ائين ٿيندو ۽ هاڻي سڀئي گڏجي ڪري تير ۽ تلوارون هلايو پوء ڪجهه اثر ٿيندو باقي ائين حيدر جو خون آ ائين هن کي اثر ڪونه ٿيندو. پوء منهنجا مٺا سڀن يزيدن گڏ ٿي ڪري انهن پنهنجا تير ۽ پيارا دوستو تلوارون هلايون. محبوب مصطفيٰ جي ٻچڙي جو جسم تمام نازڪ هيو. الله جي ذات جو قسم آ هي اهو نازڪ جسم هيو جو محبوب مصطفيٰ پنهنجي ٻچڙن کي ڪلهن تي کڻي سواري ڪرائيندا ها. چئو سبحان الله. ڏاڍيان چئو سبحان الله. ڏاڍيان دل ٺاري چئو سبحان الله. پوء پيارا دوستو محبوب مصطفيٰ جو ٻچڙو سهڻو حسين جڏهن شهيد ٿيو الله جي ذات جو قسم آ ته ڪي چوندا آهن يار حسين کي پاڻي نه مليو، حسين جا ٻچڙا پاڻي جي ڪري تڙپي ويا، پر اسان سنين جو يقين عقيدو اهو ناهي ته حسين پاڻي جي ڪري ويو. او منهنجا مٺا حسين کي رب جو حڪم هيو ۽ حسين کي پيارا دوستو ناني رسول الله جي امت بچائڻي هئي ان جي ڪري قربان ٿي ڏيکاريائون. پاڻ پيارا دوستو اهو تون اسان کي ٻڌايو ته سر پاڪ نيزي تي آ ته به قرآن جاري آ. يزيد پيارا دوستو شمر جڏهن پيارا دوستو شهيد ڪري پيارا دوستو امام حسين کي جڏهن پيارا دوستو تلوارون تيرن جا تمام گهڻا گهاء آيا پاڻ جڏهن زمين تي آيا ته شمر پيارا دوستو سيني تي جڏهن چڙهي ويٺو پاڻ فرمايو او پليت تنهنجا وار هتي ڪم ڪونه ڪندا تنهنجو هتي جيڪو آ سو خنجر ڪم ڪونه ڪندا هاڻي تون لهه مان پنهنجو ڪم ڪيان حسين ته تون پوء پنهنجو ڪم. ڏاڍيان ڏاڍيان جو سبحان الله. پوء پيارا دوستو امام حسين پاڪ سرڪار سر مبارڪ سجدي ۾ ڏنو آ. پوء يزيد پيارا دوستو شمر پنهنجو ڪم ڪيو حسين پنهنجو ڪم ڪيو. اتي ڪنهن عاشق فرمايو ته شمر لعين مست ٿا خنجر ڪي وار ۾ عاشق حسين مست ٿا ديدار يار. ائين نه دل کي ٺاري جو سبحان الله. عاشق حسين مست ٿا. عاشق حسين مست ٿا ديدار ديدار يار ۾. پوء مان توهان کي پهرين به ٻڌايو ته جيڪو شهيد ٿيندو آهي ته اهو اها ئي التجا ڪندو آهي منهنجا رب العالمين تون مون کي جنت ڀلي ڏني آهي جنت تنهنجي لک لهي منهنجا مالڪ جنت تنهنجي آهي جنت جا عيش و آرام به آهن پر سهڻا رب العالمين جنت کان وڌيڪ مزو ته شهادت ۾. رب پاڪ پڇندو ڇا جي ڪري؟ پيارا دوستو شهيد عرض ڪندو مولاء ڪريم ان جي ڪري جو هتي جنت جو ديدار آ هتي تون رب جو ديدار. ڏاڍيا ڏاڍيا جو سبحان الله. هتي ته جنت جو ديدار آ، هتي ته تون رب جو ديدار. پوء رب جو ديدار وڌيڪ جا جنت جو ديدار؟ ڏاڍيا ڏاڍيا جو سبحان الله. پوء منهنجا مٺا، جڏهن امام حسين پاڪ سرڪار شهيد ٿيا، پيارا دوستو، شهيد جو ٿيا تان تي مريد جيڪو هيو، ڳالهه ياد الائي وسري وئي، جيڪو سهڻي حسين سان محبت ڪندو مريد، اها ڳالهه ياد آ جا وسري وئي؟ آهي ته ڊالٽيا جي پيدائش، هاڻ ڇا ڪجي؟ ڏاڍيا سبحان الله چئو. اهي نه دستگيريا مريد سڀ هٿ مٿي ڪري سبحان الله جواب ڏيو. پوء پيارا دوستو، اهو مريد جڏهن شام کان واپس آيو آ، پڇا ڪئي ته منهنجو سهڻو حسين ڪاٿي آ؟ ڪاٿي آ سهڻو حسين؟ ته انهن ٻڌايو مديني وارن ته سهڻو حسين ته ڪربلا ۾ شهيد ٿي ويو. ڪربلا ۾ شهيد ٿي ويا. ته اتي پيارا دوستو پاڻ ڪري پيو، ڦٿڪڻ لڳو، ڦٿڪڻ جو لڳو ته ڪوئي پيارا دوستو بيهوش ٿي ويو. ڪجهه دير کان بعد ۾ هوش آيو آ، هوش آيو آ ته ٻڌائين ته پڇا ڪين ته ڪاٿي؟ پيارا دوستو ٻڌائين ته ڪربلا ۾. پيارا دوستو ڀڄندي پيري اگهاڙي مديني کان ڪربلا آيو آ، پڇا ڪين ته سهڻي حسين جي مزار ڪٿي آ؟ چي فلاڻي جڳهه تي سهڻي حسين جي مزار آ. ان مزار تي وڃي ڪري پيارا دوستو ڳچي ۾ ڳارو وجهي ڪري سارو قطار روئڻ لڳو، او سهڻا حسين تون ته ڪامل مرشد حسين آ، او سهڻا حسين تون ته مون سان واعدو ڪيو جو مان هن دنيا مان لاڏاڻو ڪري ويم ته مريد تون منهنجي مزار تي اچجان ته مان نواسو حسين آهيان، مصطفيٰ جو نواسو حسين، بي وفا ناهيان وفادار آن، مريد ايندو ته مان حسين ڀاڪر پائي ملندس، او سهڻا حسين اهو واعدو توهان کي ياد هوندو، او سهڻا هاڻي اوهان ملو، منهنجي دل ڦاٽي ٿي اوهان جي محبت ۾، او سهڻا پنهنجو ديدار ڪرايو، الله جي ذات جو قسم آ هيئن سج لهڻ جو ٽائيم ٿيو آ، ڳچي ۾ ڳارو وجهي غلام رڙيون ٿو ڪري، سهڻا حسين پنهنجو ديدار ڪرا، سهڻا حسين پنهنجو ديدار ڪرا، سهڻا حسين پنهنجو ديدار ڪرا. الله جي ذات جو قسم آ قبر سڄي لڏي آ، کٻي لڏي آ، اڳتي پوئتي، تان تي قبر وچ مان پيارا دوستو ڦاٽي پئي. امام حسين پاڪ سرڪار قبر مان ٻاهر. ڏاڍا ڏاڍا دستگيريا مريد هٿ مٿي ڪري سبحان الله چئجا. ائين نه اڃا دل ٺاري چئو سبحان الله. محبوب جو نواسو حسين جو نڪتو غلام جي نظر پئي. سهڻا حسين ايڏو وفادار آ جو قبر ۾ آ ته به مريد کي نٿو وساري. او سهڻا حسين اسان ته ڀلي بي وفا ٿي وڃون پر تون حسين مصطفيٰ جو ٻچڙو بي وفا ناهي، جيڪو واعدو ڪئي الله جي ذات جو قسم آ اهو واعدو پورو ڪري ڏيکاري. قبر مان نڪري ڪري امام حسين پاڪ فرمايو، جڏهن مريد قدمن تي ڪريو آ، امام حسين اٿاري ڪري پاڻ فرمايو، مريد توکي منهنجو واعدو ياد آ ته مان حسين توسان واعدو ڪيو هيم ته مان اگر قبر انور پاڪ ۾ هوندس ته به اٿي ڪري تون مريد سان ڀاڪر پائي ملندس. ڏاڍيا ڏاڍيا چيو سبحان الله ته به تون مريد سان ڀاڪر پائي ملندس اهو منهنجو واعدو توکي ياد آ؟ ها سهڻا حسين ان واعدي جي ڪري ته آيو آهيان. الله جي ذات جو ڪو مان اي قسم آ ته امام حسين پاڪ سرڪار قبر مبارڪ مان نڪري ڪري پنهنجي غلام کي هيئن ڀاڪر پائي پاڻ فرمايو ته مصطفيٰ جا ٻچڙا بي وفا نه هوندا آهن پر مصطفيٰ جا ٻچڙا وفادار هوندا آهن جو مرڻ کان بعد ۾ به پنهنجو واعدو نڀائيندا آهن چئو سبحان الله. انهي مان ثابت ٿيو ته الله وارا زنده آهن. ڏاڍيا الله وارا ڪنهن جو لب خاموش نه هجي. الله وارا هٿ مٿي الله وارا. الله وارا زنده به آهن، الله وارا کائيندا پيئندا به آهن، الله وارا محفلن ۾ موجود. هٿ مٿي ڪري سبحان الله جو جواب ڏجان، ڇو ته الله تعالي فرمايو، پيارا دوستو ولا تحسبن الذين قتلوا في سبيل الله اموات بل احياء عند ربهم يرزقون، يعني اهو توهان گمان به نه ڪيو ته الله وارا مري ويا ۽ پيارا دوستو انهن کي کائڻ پيئڻ جي طاقت ئي ناهي، پر رب پاڪ فرمايو عند ربهم مان رب پاڪ جي طرف کان يرزقون انهن کي مان رب العالمين رزق به ڏيندو آهيان. ڏاڍيا ڏاڍيا سبحان الله. پوء جڏهن رب رزق ڏي ته دنيا وارو پوء ڀلي دماغ خراب ٿئيس ته ان جي مرضي آ. اسان ته مصطفيٰ جي ٻچڙن تي ايمان آڻينداسين چئو سبحان الله. ڏاڍا ڏاڍا چئو سبحان الله. ڇو ته امام احمد رضا خان مفتين جو استاد آ، بريلوي شريف وارو امام احمد رضا خان ٿو فرمائي ته تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا مصطفيٰ تو تو عين نور هي تيرا سب گهرانا نور ڪا. ڏاڍا سبحان الله. سبحان الله چئجا. محبوب تون ته عين نور هي تيرا سب گهرانا نور ڪا. پوء اسان سنين جو يقين آ ته مصطفيٰ جا ٻچڙا زنده آهن. پيارا دوستو ماتم ان جي ڪري ڪبو آ جيڪو مري ويندو آ ختم ٿي ويندو آ پر اسان جي مصطفيٰ جا ٻچڙا زنده آهن هٿ مٿي ڪري چئو ائين نه هٿ مٿي ڪري چئو زنده. مصطفيٰ جا ٻچڙا زنده آهن پوء منهنجا مٺا زنده جي ڪري ماتم نه ڪبو آ زنده جي ڪري پيارا دوستو شور شرابا نه ڪبا آهن زنده جي ڪري پيارا دوستو قرآن جون لوليون پڙهيون وينديون آهن. هاڻي قرآن رب جو ٻڌائي ٿو اسان پنهنجي ڳالهه نٿا ڪيون پنهنجي ڳالهه ناهي الله جو قرآن آ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جيڪي منهنجي راهه ۾ قتل ٿي ويا شهيد ٿي ويا انهن کي مئل نه چئو. هاڻي ڀلا اهو به رب کان پڇندو منهنجا مالڪ ڇا چئون؟ ڇا چئون؟ ڳالهايو ڇا چئون؟ رب وري اهو به قرآن ۾ بل احياء ولڪن لا تشعرون بلڪه اهي زنده آهن پر توهان کي عقل ناهي توهان کي شعور ناهي جو ان ربي راز کي سمجهي سگهو. ڏاڍا ڏاڍا سبحان الله اڃا دل کي ٺاري اچو سبحان الله ته ان ربي راز کي سمجهڻ وارو به رب آ جا مصطفيٰ آهي اڙي تون ڇا سمجهندين منهنجي مصطفيٰ جي شان کي مصطفيٰ جي شان کي سمجهڻ وارو آ ته ابوبڪر صديق آ مصطفيٰ جي شان کي سمجهڻ وارو آ ته عمر فاروق آ مصطفيٰ جي شان کي سمجهڻ وارو ته عثمان غني آ جي مصطفيٰ جي شان کي سمجهڻ وارو آ ته مولا علي مشڪل ڪش. هٿ مٿي ڪري سبحان الله جو جواب دستگير جا مريد دل ٺار سبحان الله جو جا ته مصطفيٰ جي شان کي سمجهڻ وارو به ته مولا علي مشڪل جو مولا علي مشڪل ڪشا فرمايو جڏهن پيارا دوستو ٽي پرهي نماز جو ٽيم ٿيو مصطفيٰ مولا علي جي هنج ۾ آرامين ته پيارا دوستو محبوب آرامين هيڏو ڏسندا ڇو ته مولا علي مشڪل ڪشا جي نماز قضا ڪڏهن به ڪونه ٿي هئي. ڪڏهن به نماز قضا ڏاڍا ڪڏهن به نماز قضا ڪونه ٿي هئي. پوء پيارا دوستو مولا علي مشڪل ڪشا جي نماز ڪڏهن قضا ٿي ئي ڪونه هئي پر جڏهن رسول الله هنج ۾ آرامي آ ڏسندا ته سج به لٿو ٿو وڃي. سبحان الله ڏاڍا سبحان الله ڇاهي ته سج به لٿو ٿو وڃي. هيڏي ڏٺائون ته سج به لهي لٿو ٿو وڃي، لهي ويو آ. هيڏي ڏسون پيارا دوستو شريعت آ، نماز آ، عبادت آ، هيڏي وري اطاعت. ڏاڍا ڏاڍا ڳالها، ڏاڍا دل ٺاري سبحان الله. هيڏي عبادت آ، هيڏي اطاعت آ. حضرت مولا علي مشڪل ڪشا اسد الله شير خدا فرمائڻ لڳا ته عبادت کي پوء آ، پي عبادت بعد ۾ آ. پيارا دوستو پهريون اطاعت آ پوء عبادت آ. ڏاڍا سبحان الله پهريون اطاعت آ پوء عبادت آ. ڇو ته پيارا دوستو ملائڪ ان اطاعت نه ڪئي هئي الله جي عبادت ڪيائين. پوء پيارا دوستو رب پاڪ پر ساڙي ڪري ڪوه قاف جبل جي پاسي اڇلائي ڇڏيو. پوء منهنجا مٺا ته اطاعت نه ڪيائين انهي جي ڪري ته رب پاڪ پيارا دوستو اونڌو لٽڪائي اڇلائي ڇڏيو. پوء منهنجا مٺا انهي جي ڪري اطاعت جيڪو آ پهريائين پوء آ عبادت. ڏاڍيا سبحان الله اڃا دل ٺاري جو سبحان الله. پر ان ملائڪ جي ڳالهه اڃا رهيل آ. توهان چئو ته متان سائين کان وسري وڃي پر وسرندي نه. ڏاڍا سبحان الله. ڏاڍا دل ٺاري جو سبحان الله. اڃا ته مان 2 ڪلاڪ تقرير ڪندس. ڪير ٻڌندو؟ ويهندؤ نه سڀئي؟ جيڪي ويهندا هٿ مٿي ڪري سبحان الله چئو. سڀئي ويهندؤ؟ جو تان سبحان الله جلدي ۽ ڏاڍيان ڪندؤ ته پوء مان جلدي بس ڪندس. ڏاڍيان سبحان الله چئو. چئو سبحان الله. پيارا دوستو! محبوب مصطفيٰ ڏي جڏهن نياپو کڻي جبرائيل امين آيو ته جبرائيل وري ٻيو به عرض ڪيو، محبوب! او سهڻا محبوب! جي جبرائيل ڇا ڳالهه آ؟ محبوب! قربان وڃان اوهان جي نالي تان، قربان وڃان محبوب! هاڻي عرض اهو آ ته فلاڻو ملائڪو اوهان جي اطاعت نه ڪري سگهيو، اوهان جو ادب نه ڪري سگهيو، رب پاڪ ڏمرجي پيو، رب پاڪ پر ساڙائي ڪري ان کي ڪوه قاف جبل اڇلائي ڇڏيو آ، هاڻي ان عرض ڪيو آ ته سهڻا محبوب! هاڻي پنهنجي ٻچڙي نواسي حسين جو صدقو مون کي رب کان معافي وٺي. اوهان جو ڇا نالو آ سائين؟ ها سائين.